کرݨ کنوں پہلے بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں محمد ثناء اللہ تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل۔ میں ہݨ ٹیوشن پڑھ تے ول آیاں۔ تساں ڄاݨدے ہوسو سکول ہن چھٹیاں تھی ڳئن تے عیساں عید ہے۔ میں ہݨ سکول توں پڑھ تے آیاں تے میں کہ اڄ اساں ولاگ کر گھنوں۔ اڄ میں تہاکوں اپݨی یعنی سکول دے بارے تے میں کتویں پڑھدا، میں ہݨ کیا کیا کریناں تے کیا کیا کینی کریندا، میں تہاکوں اڄ اوہو ݙسݨ والا ہاں۔ تساں اڄ دی جیڑھی ویڈیو ہے نا، اڄ ٻہوں مزیدار تھیوݨ والی ہے۔ تساں اڄ ساݙی ویڈیو ݙیہدے رہ ونڄو۔ سویلے اٹھداں، نماز پڑھداں فجر آلی، فجر آلی نماز پڑھ تے قرآن مجید دی تلاوت کرینداں۔ قرآن مجید تلاوت کر تے ولا میں کیا پھوسیاں ملیندا رہنداں، پھوسیاں مل تے ولا میں کیا اٹھداں، ناشتہ کر تے ناشتہ دھاں پوں تے ولا وینداں میں سکول۔ سکول کنوں ولداں، ولا وینداں میں دکان تے۔ دکان توں ولا جے کجھ ٹائم مل ویندے، ولا میں آہداں ولاگ بݨا گھنوں، لوکاں کوں وی ݙکھا گھنوں۔ ولا نماز ہی پڑھدا رہنداں، اللہ دا شکر ہے، احسان ہے۔ اے رکھے سی میرا بیگ تے اڄ میں تہاکوں اپݨے بیگ دے وچوں اپݨی نویں دا کورس ݙکھینداں، کیڑھا اساں پڑھدے رہندوں، کیڑھا کینا۔ تے اساں اے اردو میڈیم میں پڑھدا پیاں، اے نویں دی فزکس، اے نویں دی مطالعہ پاکستان، اے نویں دی ریاضی، اے نویں دی کیمسٹری، اے نویں دی بائیو، اے نویں the English, اے انگلش دا خلاصہ، تے اے ہے اردو دی کتاب، تے اے ہے اسلامیات دی کتاب تے ہوندا خلاصہ۔ اے ہے سئیں فزکس دا خلاصہ، ہمدرد آلیں دا۔ اچھا، اے وی ہمدرد آلیں دا، مطالعہ پاکستان دا خلاصہ ہے وے۔ اے وی کیمسٹری دا خلاصہ ہے، اے وی ہمدرد آلیں دا۔ بس، بس۔ کٹ ڳئی تھی۔ 4 سال پراݨا بیگ ہے، میں چوتھی اچ ہامی تے ایہو بیگ گھدا ہامی۔ چوتھی اچ ہم تے ایہو بیگ گھدا ہم، ماشاءاللہ، الحمدللہ، اڄاں نی میں، کہ میں دل آہدی ہے میں 10ویں دے وچ تبدیل کراں بیگ۔ ہݨ ایندی کنڈیشن دے سال تھی ڳئن تے میں ہیں بیگ کوں استعمال کرݨ پیاں۔ اے بیگ ہی میرا ساتھ ݙتی پئے۔ ہݨ میں دل آہدی ہے 10ویں ویساں تے ولا عیساں دے ایں بیگ کوں وی چینج کریساں انشاءاللہ ضرور۔ تساں اے تہاکوں لڳدے جو 4 سال ہے پراݨا؟ جیڑھے بھرا کوں 4 سال پراݨا نہ لڳدا ہووے بیگ، تے ولا میں کمنٹ تے ضرور ݙسیسے، اونکوں 4 سال پراݨا بیگ نظرے یا کینا۔ ٹھیک ہے، ولا ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو اچ۔ بھائی بھرا کوں اساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں ولا زیادہ توں زیادہ شیئر کرے تے سبسکرائب لازمی کرے۔